پنامادا خود میدا بیان دے چد پٹزلن حال د تایان دے پی شریک بادشاہی کوی توان گر دے او ہر بادشاہی د جہان گدا د در دے اے ہم درود صلا سلام پڑی رداب عرض کوم پا سردار دا کل عرب راشا اور مسلمان دا بیان او چی قوی پاوری دو دشیمان ابو جہل دا حضرت نبی دشمن وو تمام گرید کینی پپم پمنو دا حضرت سرائی دیر دشمنی وائی اوش پا اورز دید غستی بی دینی وائی یو اورز پاک حضرت تشو گویانا ویچنن یو موجز غوارم دتانا زر شو آیا پلاس کی میسی سیز دے اوچ لتانا میں پڑ کرے پتمیز دے تچی وائی دا آسمان پراس پوئی گم او دا جانب دا مولا زین خبری گم خدا او زما پلاس کی وائی سدی او سستی او نکڑی تن دکڑ خوای سدی آئے ابو جہل چی داشان اکر گفتار او وردوے دارب اجم سردار ابو جہل در توائی مزحال او چی دلاس کس نیولی دی سنبال او کدغسیز پخپلشی گویانا در تاو خیخ پلزان بور لمانا بیا پا ما گواہی اولو لی پزورا او چی پا حقی نبی دا خدای دلورا ستا پلاس کی دا غسی زکری گفتار ابو جہل بیا بنا کوین کار ابو جہل میں کدا موجی زماتا او شو سرگند پر اختیاوائی متاتا نبی شک محمد آچی رسولی دیر پہ کدا مولا پدر کبولی حضرت ویستا پلاس کی سنگریزی دی پشمارش پکتانی ولی پا مزیدی آئے اس دا ہر کانی نوورا دا گفتار چیزا ما پن بوت اکڑی اقرار نور پلاس دا بجہل کی فی الحال او دا کانی پا قدرت دا ذل جلال ویدا چی لا الہ الا اللہ دے پہکا محمد رسول اللہ ابو جہل چی دا کانو دا گفتار ووری دلوکڑ پزم کہرا گزار ظالم ویل حضرت جادو گری چی پکانو باندی ہم کبھی خبری بل بنویستا پشان جادو گری آئے او پٹولی دا جادو گر کی افسری آئے توری خوری پسر کافر لئین شو چل دا سی پاک میں بھی نبی یقین شو توری خورو لکافر پا بزر لار او دا دوزخ پور کس میں عبد لار دا حضرت برکت عبور انصاف کڑا تو ہم راشا بدو چارو نزل صاف کرا راشا مزا مخالف دا شریعتنا او اویاری گا سختا رزی دا قیامتنا چی سبا کمی جڑاب شو سرمان ولی نن منی حکم دا قرآن
لقرآن قربان ش مسلمانا او یری گل قادر غنی سبحانا تور لحت کلپل یا چستا وطن دے تور خور دی حقیقی اغسطن دے دزل زنگ پای با دس سر جارو کائے او دا گناہ مرض لزر تو بدارو کائے چرت لالستا خواگ خواگ یاران چی بم یو تر بلویل قربان قربان تور خورو خوڑل تب ہم خری او پا دنیا چی دیرا غلی ٹول با عمری آئے خدایت دا اسلام ساتی حیانو دیرو خلقو اسلام پریخو پا دنیا دا سواہی پگڑے لری خدایت ننگ او تلی اس دا فکر دا در ملنگ آئے کل اولاد سرداران اس دا دین خاندانی ہمگی مشغنگین بینوا محمد امین ربا کریما او پامان کل لغارتا لرجیما پنا مادا غ خود مدا بیان دے چد پٹزلنو حال دتایان دے پی شریک بادشاہی کوی توان گردے او ہر بادشاہی دا جہان گدا دا دردے آئے ہم درود صلا سلام پڑی رداب عرض کا وم پا سردار دا کل عرب راشا اور مسلمان دا بیان او چی قوی پاوری دو دشی مانا ابو جہل دا حضرت نبی دشمن وو تمام گرید کینی پا پم پمنو دا حضرت سرائی دیر دشمنی وائی اوش پا اورز دید غستی بی دینی وائی یو اورج پاک حضرت تشو گویانا ویچنن یو موجز غوارم لتانا زر شو آیا پلاس کی مسی سیز دے اوچ لتانا میں پڑکڑے پتمیز دے تچی وائی دا آسمان پراس پوئیگم او دا جانب دا مولا زین خبریگم خدا او زما پلاس کی وائیس دی او سستی او نکڑی تن دکڑ خائیس دی آئے ابو جہل چی داشان اکر گپتار او وردو اے دارب اجم سردار ابو جہل در توائی مزحال او چی دلاس کس نیولی دی سنبال او کدغسیز پخفلش گویانا در تاو خائق پلزان بور لمانا بیا پا ما گواہی اولو لی پزورا او چی پہ کئی نبی دا خدای دلورا ستا پلاس کی دا غسی زکڑی گفتار ابو جہل بیا بنا کمین کار ابو جہل وے کدا موجی زماتا او شو سرگند پر اختیاوائی متاتا نبی شک محمد آچی رسولی دیر پہ کد مولا پدر کبولی حضرت ویستا پلاس کی سنگریزی دی پشمارش پکتانی ولی پا مزیدی آئے اس دا ہر کانی نوورا دا گفتار چیزا ما پا نبوت اکڑی اقرار نور پلاس دا بجہل کی فی الحال
او دغا کانی پا قدرت دزل جلال ویدا چی لا الہ الا اللہ دے پہکا محمد رسول اللہ ابو جال چی دا کانو دا گفتار ووری دلوکڑ پزم کیرا گزار ظالم قویل حضرت جادوگری چپ کانو باندی ہم کبھی خبری بل بنوستا پشان جادوگری آئے او پٹولی دا جادوگری کی افسری آئے توری خوری پسر کافر لائین شو چل دا سی پاک میں بھی نبی یقین شو تورو خورو لکافر پا بزر لار او دا دوزخ پور کسو عبد لار دا حضرت برکت عبور انصاف کرا تو ہم راش بد چار نزل صاف کرا راش مزا مخالف دا شریعتنا او اویاری گا سخت و رزی دا قیامتنا چی سبا کمی جڑاب شو سرمان ولی نن نمانی حکم دا قرآن لقرآن قربانی شا مسلمان او اویاری گا لقادر غنی سبحان تور لحت کربز لیا چستا وطن دے توری خوری دی حقیقی اغسطن دے دزل زنگ پا عبادت سر جارو کائے او دا گناہ مرض لزر تو بدارو کائے چر تلالستا خواگ خواگ یاران چی بم یو تر بلویل قربان قربان تور خورو خوڑلتا بہو مخری او پا دنیا چی دراغلی ٹول با عمری آئے خدایت دا اسلام ساتی حیانو دیرو خلقو اسلام پریخو پا دنیا دا سواہی پگڑے لری خدایت ننگ او تلی اس دا فکر دا در ملنگ آئے کل اولاد سردارانو اس دا دینو خاندانی ہم گوش غمگین بینوا محمد امین ربا کریم او پامان کلی لغارتا لرجیم او پامان کلی لغارتا لرجیم